بلوچ یکجہتی کمیٹی ریلی خضدار پہنچنے پر تمام سیاسی پارٹیوں کی جانب سے پرجوش استقبال۔ خضدار کی سیاسی جماعتوں کے علاوہ شہریوں نے بھی بڑی تعداد میں شرکت کی اور رات بھر کمیٹی ارکان کے ساتھ رہے۔ خواتین اور بچوں کی بڑی تعداد کیمپ میں موجود۔ گمشدگی کے شکار افراد کے لواحقین بڑی تعداد میں ریلی میں شریک ہیں اور اپنے پیاروں کی تصاویر ہاتھ میں اٹھائے ہوئے ہیں۔ 2014 ءَ شہ گچکا چست کنگ بوتا، 6 اپریل ءَ۔ 9 سال انت، تنگے ہچ حال احوال نیست۔ آ یک اسٹوڈنٹے بوتا، کسانیں زہگے بوتا۔ تنیگی روچ مروچی ہچ حال احوال ہچ نیست۔ ما ہمے گوشیں کہ منی براسا عدالت ءَ بیار پیش کنے، ہرچ اگہ گناہے کرتگے ثبوت ہرچی اگہ است عدالت ءَ پیش بکنتے۔ جنکو ما ادا وتی پسا پاتگوں، منی پسا 17 جون 2010 ءَ خضدار ءَ چہ برگ بوتا۔ اے 13می سال چلگا انت، تنے مرگ کہ حال احوال نیست۔ مئے فیملی باز پریشان ایں۔ اے وجہ کہ منی پسا را بازیاب کنی، مشا چہ اپیل کنی، منی پسا چہ چمروک RCD روڈ نیئر تاج محل ہوٹل ءَ چہ برگ بوتا، تنی اسکان تا آئی یک حال احوال نیست۔ چوک بار بار وتی پسے ناما گی کہ منی پس کجا ایں، منی پس کجا ایں۔ بلے آرا ما چے جواب بدیں کہ تئی پس کئے بو، کجا شو، چون بو؟ من نزاناں کہ آئی حال چی انت۔ 2 سال ءِ تہا آئی یک مریضے بوتا، آئی بریں حال چی انت، اودا چی ءِ تہا۔ تربت ءَ چہ در اتکگاں۔ بعد پیدل مارچ ءَ بزاں اتکگاں ترگاں کہ پہ چکے شوہازا من دگہ ہچ تکلیفی بر نی۔ من صرف گوشاں کہ منی چکا بداں، منی چکا کہ داں من وتی لوگا سکون و آرام باں۔ اگاں منی چکا تاں در نہ کنے، ما ہمے تچگے توکاں تئی دروازگا ٹکاں۔ منی چکا در کنے، من وتی لوگا ننداں آرام باں، من تئی نام نہ گراں۔ 2 سال میری ابو ہم سے دور ہے۔ ہم یہاں سے پنجگور سے خضدار آئے ہیں، ناگ، بیسیمگ، ہم سارے پروٹیسٹ کر کے یہاں آئے ہیں۔ ہم انصاف مانگنے آئے ہیں، ہمیں انصاف چاہیے۔ اور ہمارا مطالبہ بھی یہی ہے کہ اگر ہمارے لاپتہ افراد کو رہا نہیں کیا گیا تو ہم آگے بھی جاتے ہیں انشاءاللہ۔ و ما لوٹیں کہ ہرچ کل بلوچ کہ ہستاں گوں ہمراہ چنگیز بلوچ ءَ آ درست رہا کنگ بہ بنتیں۔ آیانی گناہ چی، آیانی قصور چی کہ آ زندانانی توکا بنداں۔ اگاں آیاں ہرچ گناہے کتا، اگاں ہرچ قصورے کتا، آیاں عدالت ءَ پیش بکائیں، ثبوت ءَ پیش بداری۔ کیمرہ مین طیب عمر کے ساتھ مرتضی بلوچ، وش نیوز، خضدار۔